ترفكماس هاجر تدلينا يا عد كتيلنا ندلينا عد غدوا إلى عد غاوي إلى ناسرقها مس قسلن لهاللي عدتات اللي يتحكما تقارلت اللي يتحكموا إذا كله جود صيرنا تقارو السخا لا سرقها حضرها كنترومان سرحنا سرحها كنترومان بير تراجيرو دبي نعته ورقي هاجر كتي عد كتيلنا ندلينا عد قدفوس هزبي ببهلاوي ورق موصين اوصاخا ببهلاوي كيميكال نارچخا تودوم لخ هزب مالتي هزب كلنا ادلان هزب تعلينا متما نمصوينا اتم تقرامو كله نمصوينا يلكم والله عد كلنا ود سرقت عادت من خمس جور لهم نفلطين عادت سيتايكم تجور لهم نفلط عادت اتم لهم حزي كتاتل لكم لخ يغرغرهم تكرتم منهم عادت يباو متكم الدراش انا نزيوم زدالي ولا الدراش منيو نزيوم زدالي ولهم ولا الدراش كما يزلن عقتي كما يزلن عقتي ها الدراش كدالهم زغبو اما اللي دكتور ششاي رخيم دكتور شاماره كما غير تنتينو كما غير دكتور ششاي بافكا بت عند بيت خاغير خاص لتناغر كالي از كل انا دزارو از كل زبلو نوركو امصيخا قلچ بخا سلاز اسمعخاني مداني عالم امنغستو يحسبخا مداني عالم يدغفخا مداني عالم خبري هابخ بحقي تنتن نبيلكا اسمعخاني اسمستخاني حرسقني دكتور ششاي ناي بحقي دكتور ششاي ماره بتعم خبرتي هابن صادقان خعا تدليخم تصلمو تدليخم بጫغورو تدليخم ግዛዕጎርዎ نعانا ورقنا እዩ لكان ورقنا እዩ انسي صادقان حماق تريلسي سوق يولي دي ار قنسيلو سراوت كاتيلو صادقان وكاتي ኢትዮጵያ سراوت كاتي من دا خوصوتي حيلي يقوللو خميدي تفرارما كاتيو تايوكا تايدا غبرله تديف كفللو نادتاتنا باجت كو يدول على تديف تقنسو اوكي ما غدفو مو خالق دفو اذا تديف زي دي ار كرب حيت دليو ገንዘብ كركوي تدليو ገንዘብ ተረخوس عين رخوي ديكم توللهم باريانا كونه يخلي ديكم توللهم ገንዘብ كركو ገዙ خدلو صلاته مصي كوسخاي صوعين تديف سار صوع خايخا قدمو عدي حفتي دفرو والو احواتي خمزي يقولوا ولا ولكو يوصي دحاريكم نامنا عليكم تشوي لهم هذلله تشوي لهم اسا تشوي يبلله تديفك نغركا سلازي تربح خوين ገንዘብ አብ ይድሒዙ ولا ገንዘብ ሒዙ ናደው ተይዋ ነሰውይቱ ተይዋ ታይድ ሕመኩም ለደቅ ለመንት مسخاد رشن خايسب تقراواي سلالله السخاد سرق خاين نبرات سلالله السخا عجاب سلازدليكا تديف دحنا خان عجاب خد دخل وطات من دا قد حنا من دا حويه تبال دا منكسر حي نقرن حويه بمنتا تحوي تقراي بالمعات قجله لا تحوي زمان سايزي برؤسي بقلوتي انت دا زي صريحو انت دا زي يقيروا تقراي ونان خوينو بعلو انت دا زي وننوا بالمعات قجله دي خاله تحوينا دليخا تحوينا دليخم خمي اذا نغرزي خمي نغرزي سكصوي ها مقاله من يጫካ ይልካ መቀለ عد عبيتي عد تغارو من نهاريا تغارو يا مقاله بتدفت طلقلق لوا بسراويت ود وردد بحال اغوزاو نعوق حليو هميزي نغورناس انت مالتي ما تشوست ديف كحلي والهم بوليس تخويني ها سلازي نا ኢትዮጵያ العلاونت يو تفراريمنا مس ኢትዮጵያ خيد قاتل من لغا سلطان تلمن تلغا ኢትዮጵያው ኮይንኻ አይኮን ካይ ማለት እዩ ኢትዮጵያ ሰራዊት ዛላም በሰዓትዩ ከውጸለውን ሻዕቢያ ዝጨናው ከውጸለዎ ሻዕቢያ ካብ ዛላም በሳ ካብ ኢሮፕ ሕዚ ስለ ኢሮፕ ጨንቀካይ ማለት እዩ
ولا زلام بسالك من طللو ይብለካለሁ ጻድቃን ይብለካለሁ ዝደለያ ዘይ ገበረ አይ ዓርፍ ይብለካለሁ ዕድሜ ጥዕና ይሃቦ أنا خعب خابد يلا بحق يلا محماس كلما مدي أو قيح بحري ولا كانوا كحمسية كلما مدي أي خيلي محماس جن كلما مدي كنا قرك فوتي خاص عليه خاي برا تاخن تخنام هاي ويو كيلكم لزي قيح بحري هاي وي ناي كنا من قدي هاي وي ولا كانوا صادقان أي ردك وا أبحر ده هاي وي لا يكون يوم دادة ورسيم بحر ده هاي وي لا يخير بحر كو يو ماي كو يو يطلق يحطك كو يون همي لي هاي وي لو بادبر صادقان هاي وي دبلنا همي غير هاي وي كو يلو كغرم يو انا ما نيلكم بلكو اللي عالم غورو اللي منجر باي اب بحر سي هاي وي كل عين حزي هاي وي تا مالتي كل عين لمعات غجلله وهاي وي دازي شدشته مكينا بزي زحلف ثلاثه بزي زحلف كاب مقال عدوا كاب مقال رايا كاب مقال شره هاي وي قط نبله طوطو زي تبل بسبيد غن حلوه اما بحر دوخ منقد لئيو إلين همز قرماس أي ترى كلها كادر هم تقرم هايدو لنا اللواء هتعالى يمسألنا نقري اللي كل ويوم يقرم يا ما يتساقوا لما لي قرم يا منهم قرم يا زين تردكم لنا